کدام جای کار کرد، آقا مسعود بیشتر کار کرد. سلام علیکم. خانه یه؟ سلام، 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 سلام. خب، دوستای نازنین، خواهرا، برادرا، وطندارای عزیز، انسان دوستانا، همی سلام و درود بله تمام شما. ما در خانه آقای آمدم و در حولی نو شی آمدیم. ای خانه را دوستان نو گرفتیم، در بسته بلده شی و باز بخیر قد خود آقای بور میشیم بیرون، نشانم میدیم، حولی شم نشون میدیم که شما یک احساس خوب به وجود شیم بایه که اونمو رقم بلده شی گفتم که یتیم نگاه کردن ثواب شی بیشتر از همه چیز است. ای نظر از ماست، ولی نظر شما را خبر نیستم، ولی می‌تونید شما در بخش کامنت نوشته کنید و ما واقعا خوشحال شدم که ما و شما که استیم دوستا در روی انسانیت گرگی در می سر روز بیشتر فکر مونیم و اونمو قدر اینالی مردم فهمیده انسان چی رقمیه. امو رقم در پیشنه فیلم گفتم دوستا، گوشنگی رم کس تحمل نداره، ناجوری رم تحمل کس نداره. امو در خود خو آدم یک رقم حس کنه، البته قضاوت مورد کس دیگر کنه، دست یک نفر بگیره دیگه. اینجا هم خود آقای امینجا استه، اون بچگو طفلا شی در چهار دور شی خو رفته، بازا شی در بیرون است، قد قول حولی امروز بارندگی کده، رحمت خدایه. اونجا قد او بازی کده. مو خود برنم ترس می قضیه شدم که میا خشک شنه. دیگه آمدم در اینجا آمدم دیگه. این آقای جانم بلده شیم دعا دره و همیشه گفته تا که هستم دعا نم بلده شما. و بعض کسا بعض گپا زده بود، ما گپای ازوا را رد مونم. و اینی شما ای آقای جان شاید گفتنی بلده شیم داشته باشد. آقای جان، می‌تونی تو گپ دل خو دره بلده مردم. جان خدا، همیشه هم خوشی قوم خو، خوشی خودون شم دعا مونم که اینمی شما بودین، قوم بود شو که بچه هم از آشتگی، از گشنگی، از تشنگی بور شد. در چیز رقم خانه بودم، یک خانه بود، نه دم کشته می‌تونست نه دیگه. خدا شما رو نگاه کنه، قوم نگاه کنه، قد ما کمک کرد که اینی حولی را مد بلدیم گرفتی. اینا شکر دم و راسته، دم و راسته. بچه یک لقمه نان پیدا، نه آزاد گشته می‌تونه، نه آزاد ششته می‌تونه. اومد کسی قد ما کمک داد، خدا اجر شی بیده، خدا هر حاجت را حاجت شی برآورده کنه. هر وقت در نمازیم، در دعای من تو هم نا کمک کرده. رندون خدا پرده کرده تو که نکن بچه هم از پدر خو یتیم بود، مادر هم یتیم شد. ما شکر دم و راست، قد و راست، اینا ما او خانه را نشون دیم از ویدیو بعد. یعنی قالین دم مردم آورد ما داد، یعنی توشگاه را مردم آورد ما داد، یک نلواری مردم ما داد، اینا تمام مردم ما داد. باز ما گفته خوش از خانه تا ما قالین میروی. یعنی گفته باز ما امروز برسا ویره هیچ خبر نیم. خاطو که ما سیل کرد، خوش از خانه تو گفت ما کوجنده یک تا قالین ما میروی. اره چون کنه تا که باز مر غیر خدا هم نمیشونیده. اون خدا فدایش اگو کار نیکی کدن، البته کن تو سر دچار شده که نک بچه مخیر قتل شده. خود نه مریض کدام وضعیت بودم، خودش مشکلی. خدا دم خرید تو. خداوند کریم تو روز اجر شی بیده. ابوالفضل عباس دیگه هر حاجت رو حاجت برآورده کنه. خدا سر چو چار زن بچه تور کم نکنه. به آبری ابوالفضل، به آبری سر لوت نه، به آبری زیتون. که می‌تونه میشه که نان مخره پشت من خسر دعا منه. هر کس کمک کنه مار دعا منه. یعنی لغه تلف بیگناه لا شما دعا منه. و خدای شما نگاه کنه که چیز دم ور خریدیم. اینا از گشنگی، از تشنگی، از دوست که دشمن زیاد برم لاله. لا خانه کیمه، این خانه برارمه. خانه شک دفعه رفتم، این بچه چای همون دسترخوان پیش بال که گفت یار برو کزین چی. همون چیم پراوتا برشتم. خود من خوش داره، ولی تایم خوش نداره. اون من رفتم دسترخوان بال گمش نزین چی خب. آدم خانه تای بره، خانه بای بره، متخنک. خب دوستا، بازم ما شما تشکر مونم و یا آقای جان برای فعلا در اینجا تان است. باز در خود آقای معلوم است چند مبلغ دیدم در خود چی و نخواستم او رو در پیش کامره بیرم و پیش از او بنده خدا ماندیم که هر بار که لازم داشته باشد، خود شما ره از پیش می‌گیره میره. و او یک بنده خدایه، بر خود ازی اعتماد داره. و ما واقعا از یک حس خوب بال کدم، از شما حس خوب بال کدم که شما از قرار توان خو از سراسر دنیا کمک کدین. کمک های شما دم هر کس رسیده. خدا شاهده که هر کس کمک کده، در سر دسترخوان هر کس شما شریک هستید. یک مریض را که شما کمک کنید، یعنی اونمو ره شما در زنده ماندن از او شما شریک هستید. و نون خان قصه است دیگه. ما آقای زیاد خون جگر ننم بیچاره را، ولی از افتخار مونم از آقای. به خدا دوستا، گوشنگی ننگ نیه، غریبی به ابوالفضل ننگ نیه، کارا پوشتن کلا ننگ نیه. یعنی که حیثیت خوره، آبروی خوره که حفظ کده نگاه مونه. ولی ما موگم آفرین دم غیرت دم آدم که ما را امدم گفت لالای تو جای برار میشی، 100 نفر ویدیو بگرد تا صدای از ما مردم بشنون، ما در چی رقم هستم. گفت من دروغ نمی‌زنم، اگر دروغ می‌گم ویدیو نمیدیم. گفت من راست حقیقت میگم. ما علمی رقم مثل خوار لقد از من گپ زده، سر گپش اعتماد کدم و کمکش کدم. بعض کسا، یک نفر بود در کامنت همیشه سوال می‌کرد از من، کامنتاش هسته، گفت امو آقای که وعده ده که تو دکان مو چرا نموبری یا ما رشخند بزد چه حساب؟ گفتم اگر در دل خود مگه سر جای از ما تو مگه ما بودی، بعد که یک روز یک نفر نیست، در چهار دور بدم خیلی نفر زیاد میاد، طرف از او برو، طرف از او بیا. باز من خود من بعض وقتا از خود هم کارهای زندگی شخصی دارم، منتظر شدم، کم تال خوردم، صبر کردم، ولی فراموش یک نفر که وعده بدم فراموش باز نمونم. کس قد ما انسانیت دیگه کنه، راست دل خو بگه، هیچ وقت ما باز فراموش نمونم. ولی قد ما بدیم کنه، باز ما فراموش نمونم. یعنی بدی خو در ما برسه، ما میگم یک بدی ما در نفر نرسه، بهشت بدیش ما ببینم، بدی از او آدم رو ما ببینم که رنجش بکشم، اما باز ما بخشم. قلب بزرگ آدم داشته شد دیگه. یعنی شما هم دیگه ناراحتی نکرد خو. فقط ما خوشحال شدم کم دوم بیا برو می‌تونیم امی خانه تا سر کنیم. خانه نو است، کم دل خوش باشه. خب؟ دل صاحب شما خوش است. خانه تیر، خانه آبی دل ناامیدیه. هر جای برم دل ناامیده. ولی از هیچ چیز نمی‌تونم. شکر الان برار میتوشتی، هم آبی ما ماته ما چیز میتوی. این قسم برار اولاد اتای آبای بود قد من نکرد. لا سر خون چاقا کرد، گفتم شد خانه من. یعنی سر دست خور من که گم کرده. گم شد خانه، برد دال اولاد خور. یعنی آدم سر چاشت گرمی، وشنا تشنا خانه شد. گم کرد خانه زنجی گم کرد. اره اینا شکر، مو شکر برار نداشتم، برار پیدا کردم، مادر نداشتم، مادر پیدا کردم، تمام چیز می‌توی شکر. یاد مه فیلم که پرت ما گفتم بعد از چند مدت مفهمی که چقدر برار خواهر در سر دنیا پیدا منی. اره شکر، نه ما شکر زیادم خواهر پیدا کردم، برار پیدا کردم، هم مادر پیدا کردم. از یه زمستنا بخی دلم ناامید بله. اینا شکر امروز روز که تو قد مثلا چاشت دل کم پوشتم. خدای شکر لالی ما قد مثلا چاشت. کلو همیشه تو دوام زیارت مورم، معجزه مورم. در هتل، در پیشنه چاشت بیزارت کور وقت تو دعا کردم. خدا تو را اجر شش بیده، خدا مرضی داره جان تو بود نصر چای تو کم نکنه. همیشه در زیر دعای من تو هم دوستا خود ما کمک کرد، دعا مورم. هم خود من روزدای. در زیارت بود، ما مارا روزدار بود، دعای من. تشکر، سلامت باشی. دیگه باز پیش رفت. او برس چاکتی؟ او برس چاکتی. او چیز پشینیه، او پشیه؟ خرگوش. خرگوش. خب برم آقای علاوی را سر کنیم، امیر بره خواب کنه. خواب رفته؟ دوستا، یعنی یک خانش هسته که فعلا برای فعلا خرگوش میشینه. باز نه، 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 زیاد نشو. باز این خانه کسه آن صورت تا در بسته کجا نیه کاکای. باز این چی کسه دوستا مستای خو آشماشی میشه، مویا از من نگاه خودش ده. اینجا دستشویی داره، ترتمیز. چاپلوس خود کجا؟ باز یعنی یک نظریه بالا دوستان، نه؟ رضا است. مثلا گزاره یک فامیل میشه دوستان. مهمیه که گزاره یک نفر شنه. اینجا خانه هست. اینجی باد موری سربام موره. یعنی ماشین کالاشویی را یک فامیلای عزیز بلدی از یاولا خانه شباد و یعنی دور کس طرف های آشپزخانه میشه. دیگه اینجی آشپزخانه از ایناست، ظرف و دیگه شی. و این اوش سعی کنیم چیز فرسته. اینجا جای کچره و حمام و دستشوییشه. روشندان داره که اینا گرمی بخوره. همون تنیه آقای؟ باز دوستان اینجا دیده اتاق دیگه، یعنی که این خشپش مخپش اینو جسته و این اما الماری که آقای می‌گفت که یک فامیلی عزیز به از ما بوده. این الماری خیلی که چسته در بغل خانه اشته. دیگه باز خانه غیر بود که بیای ببر. از طرف باغچان آورده. خانه شباد، خانه شباد. دیگه این رقم خصاصه. این اینجا بس نشموره. اگر چهار دانه شیم، پنج دانه شیم، خواب، چهار دانه شیم، خواب. اگر گفتم بهشون روز میره، صبح میره، گفته که قالی مفرزی خانه تمام می‌کنه. یارو رقم خصاصه. یعنی جمع که بچه‌ش ساعت جور کردن، داروی خانه هست دوستان. ساعت شده 2:30 بجه. وحید جور تیره؟ خانه را خوب جور ده؟ آره، تمام شده، بچه جور. امین؟ آره. خب، باید بنده بکنم. ماما، تالار چه بغل کشته؟ تالار چه بغل که؟ ها؟ چیز کنه خرگوشه؟ چیز کنه؟ خرگوش. خرگوش. خب، دوستای نازنین، ما بیشتر از این گفتنی ندارم دیگه. در هر جا هستید خوش خوشحال باشید. یک جهان سپاسی که هر بار که ما هر فیلم یک نفر ماندم، شما یا در خودش مستقیم روان کردید یا به من روان کردید امانت‌های خره. اما مخصوصا که خود من دعا مونم بلده همگی شیم، ولی او نفری که بیشتر مستحق میشه، او بیشتر بلدیشون دعا نه. اگر مو دعا مید نکنه، هم شکمشم که پوش نه، استخوانش دعا نشماره. هم ترسنی آقای. دیگه اونا خود آقای من بیشتر درد دیده و بیشتر می‌فهمم. خدا جان جور بده بابه، رفته حجشون دیگه. بالاخره سر دولت سر سود کنه، الله مرادش. چی بدادی بود، چی آرزو بود، خود ما دوش با پیسه دوا خلاص می‌کنه دنیا دیگه. یاد رسیدی یا برده سالن یا نه؟ نه، نه، نه. باشه. در بولان به تو رفتن، اون بچه سکنه. آمد 1 لک پول زدم. چند لک؟ ده 1 لک؟ کار هیچ وقت نه. آره، ما قصد داشتم که بیدم که بشکه دو روز بعد 3 روز خواهم. خدایشون زاکای که یتیم شد، زاکای یتیم نشد. کار سگ هیچ وقت نکنی. اگر باز هم می‌بینی کمک کرد، باز ما همین که آقا مسعود رحیم هم در تماس شد، خانه که باید باز جاش که نشون بدی و از اون بچم خدا مهربان سر. نور بهشتیم از بیخ از آقای خنجقه براتایش رخصت میشیم، طرف خانه بریم. حالا بارش هم استاده شده دیگه، کم کم بارش میباره دیگه. آقای جان، مو موری خو. به خدا بنده ما معلوم ما چیز رقم ده، ما جای کار ما شما نشون میدیم. خانه زود اونم دمیگری تا نخزه ما کنزور شما بود، ما چیز رقم بردم. خب خیر، از دنبال گپای مردم نباشیم دوستا. بعضی کسا هسته پشت سر مردم گپ می‌زنه، ولی امو پیش رویم گپ ده، پس پشت گپ نه. پشت سرش گپ می‌زنه، میگه یا ای قمه یا او قمه. برادر از من، ما یک چیز که می‌خوام د چشمای خود ببینم دیگه، ولو که بیخی تمام بگه می اونمو رقم آدم یا خوب یا بده. ولی ما خود ما دمی نتیجه رسیدم که همی آدم مستحق. بعض کسا گفته دیگه رقم آدم مستحق نه، ولی ما اینی رقم آدم رو مستحق می‌تونیم دوستا. و امیدوارم که شما درک کنید و ما از این خیلی خوشحال هستم که برای فعلا اینا یک چند وقت را د آرام آرامش را دمی طفلاش دیگه شی دیگه بکنم. خب دیگه آقا جان، خداحافظ شیم دیگه، خب؟ از این مزاحم نمیشیم، خداحافظ شیم. پس خب. دوستا، از خانه آقای رئیس داریم دیگه. این خانه نوشی. خداحافظ آقای جان. خداحافظ، خداحافظ، خداحافظ. لالی، باز از موبایل بیگر تو که بریم، ما چیز کار کنیم، لالی. باش، سست ما فکر مست خو. بتول، خداحافظ. بارش گرفته کویته دوستا. تازه از خانه بیبی بور شدیم، خانه برو. دیگه هوا هم خیلی خنکه و برسه که تلخ داره.